فإن طالما أنها، غور طلب بات ہے، امام نے فرمایا، أنها حملتك حيث يحمل أحد أحدا۔ فرمائے نے، اللہ نے تیکوں عام دروازہ عطا نہیں کیتا، ایسا دروازہ عطا کیتا ہے، دروازہ کھلے، کہیں ویلے مصطفیٰ نکلدا ہے، کہیں ویلے مرتضیٰ نکلدا ہے، کہیں ویلے حسن مجتبیٰ، کہیں ویلے کربلا دا غریب۔ ہیں؟ تطہیر دی چادر اوڑھے ہوئے جناب زہرا، ایسی مستور نکلدی ہے، ݙیہدا نہیں، میدان نجران ہووے، مباہلہ ہووے، ہیں، دشمناں کوں نظر آ ویندے۔ اے باعزت مستور اتنی ہے، قدم چیندی ہے تے رکھدی ہے، زمین جیندے قدماں دا بوسہ دی گھندی ہے۔ ہیں؟ فرمائے نے، ہاں، ایسیاں تیکوں ہستیاں اللہ نے نصیب فرمائن، عقل رکھ، حملت حيث يحمل أحد أحدا۔ فرمائے نے، ماں دا ایہو احسان یاد کر، اپݨے ذہن کوں سمجھا، اللہ دی بھری کائنات دے وچ او قادر مطلق نے جیڑھی جگہ تے تیکوں تخلیق کیتا ہے، تیݙا وجود بݨائے، اوں وجود کول علاوہ تیݙی تصویر بݨ نہیں سڳدی۔ اللہ اکبر۔ فرمائے نے، قادر مطلق ہے، اللہ الصمد ذات ہے، اوندے مشرق اچ، اوندے مغرب اچ، اوندے شمال اچ، اوندے جنوب اچ ایہو جیہاں کیمرہ کوئی نہیں جیڑھا تیری ماں دی شکم اچ موجود ہا۔ ہائے، ہائے، ہائے۔ فرمائے نے، اللہ نے تیری ماں دے شکم دے وچ تیری تخلیق کیتی ہے۔ رب تیکوں سمجھائے، میں قادر ہاں، میں ڄاݨداں کیڑھی جگہ ہے جتھاں تیری تصویر صاف بݨسی۔ ہیں؟ وت مولا فرمائے، ول ݙیکھ تے سہی، کوئی ایہو جئی اللہ دی کائنات وچ جگہ نہیں جیڑھی 9 ماہ تیرے واسطے ہک مکان دا کم ݙیوے ہا، تیرے مسکن دی جگہ بݨے ہا، تیری تربیت تے جڑن دی جگہ بݨے ہا۔ اللہ رب العزت نے نگاہ کرامت اور رحمت دے نال ݙٹھا ہے، جیڑھی جگہ تے میرا بندہ سوہݨے انداز نال تصویر دے ذریعے ٻاہر آ سڳدا ہے، او نہ مشرق اچ موجود ہے، نہ مغرب اچ موجود ہے، نہ شمال اچ موجود ہے، نہ جنوب اچ موجود ہے، نہ پہلے آسمان تے، نہ دوسرے تے، نہ تیسرے تے، نہ چوتھے تے، نہ پنجویں تے، نہ چھیویں اور ستویں تے، نہ لوح و قلم و کرسی و عرش۔ او جگہ اس قادر مطلق کوں تیری ماں دا بدن نظر آئے۔